اخبار انگریزی دے وچ او کالم چھپیا ڳئے اور اوندے وچ پورا ساری ڈیٹیل ݙتی ڳئی ہے کہ بھئی کیڑھے کیڑھے وکیلیں ایندے وچ حصہ گھدے۔ میݙے استاد محترم سید اطہر شاہ بخاری صاحب، سابق صدر ہائی کورٹ بار، انہیں آوݨا ہئی، لیکن انہاں دی کزن دی فوتگی دی وجہ کنوں او نہیں آ سڳے۔ تے انشاءاللہ اساں وکیل ہر محاذ دے اتے، ہر معاملے دے اتے، آپ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دے اتے اساݙی جان نچھاور ہے، ساݙا وقت نچھاور ہے، ساݙی جان مال جیڑھا تھی سڳسی اساں ایندے اتے انشاءاللہ ہر معاملے دے اتے نبڑسوں۔ اور ہک ٻئی ڳالھ کہ ہک ساݙے اتھے وکیل صاحب ہن، اکرم شاہین سومرو صاحب، او ذرا ایویں لبرل ٹائپ بندے ہن۔ او یتیم پلین، چھوٹے جیہے ہن۔ گلگشت ملتان دے اندر ہک ڈاکٹر انہیں دی پرورش کیتی ہے۔ او پڑھدے وی رہ ڳئے، اوندے نال کلینک دے وی رہ ڳئے۔ اوکوں اے پتہ کائنا کہ اے ڈاکٹر قادیانی ہے۔ او ڈاکٹر کنے رہ ڳئے، آخر ڈاکٹر اوکوں، اوندا بیٹا، ڈاکٹر دا بیٹا وی، ڈاکٹر وی اوکوں اپݨے ماحول وچ ڈھال ہن۔ اوکوں پتہ لڳ ڳئے کہ بھئی میکوں اے قادیانیت دی طرف راغب کیتی ویندن، لیکن او چپ رہ ڳئے۔ آخر وچ ہوں ٹائم اوکوں پتہ چلے جس ٹائم اڳلے ݙینہہ اوکوں ربوہ گھن ونڄݨا ہانے۔ اوکوں پتہ چلے، اوں ڈاکٹر کوں وی، ڈاکٹر دے کمرے چ اوندے بیٹے کوں وی گھدی ڳئے، ونڄ تے ٻہہ تھئے۔ آکھیے سی کہ میں آپ صلی اللہ علیہ وسلم دے اتے یقین رکھداں اور تہاکوں پتہ ہوݨا چاہیدا ہے کہ میں اوں ہستی کنے اتنا ݙرداں کہ اگر میں ݙاڑھی منوائی وداں تے میکوں اے وی خوف ہے کہ میں قیامت والے ݙینہہ آپ صلی اللہ علیہ وسلم دے کیویں سامݨے پیش تھیساں۔ تے توں میکوں ہوں قادیانی دے ایمان دے اتے گھن آوݨا چاہندے جیکوں موت ہی لیٹرین اچ آئی ہے۔ اور او بندے کوں اساں ایویں سمجھدے سے کہ او نارمل ہے، ہلیا ہویا ہے، لیکن او بندے دی اے ڳالھ جیلے اساں سݨی ہے، پتہ چلے، او بندے اوں ݙینہہ توں بعد او ڈاکٹر دا پیچھا ہی چھوڑ ݙتے۔ اوں آکھیا میں اپݨے پیریں تے کھڑساں، میکوں اللہ ݙیوݨے، میں اللہ کھاں، اللہ میکوں کھویسی۔ تے انشاءاللہ اساں ہر محاذ دے اتے سے، اللہ دے حکم نال ساݙے ہر وکیل، انشاءاللہ اساں ہݨ اے کوشش کریندے پئے سے کہ ہر بار اچ ونڄ تے، ہر کچہری اچ ونڄ کے اے قرارداد پیش کروں، پاس کراؤں کہ بھئی ہر وکیل جیڑھا سیاست اچ آسی، او پہلے حلف ݙیسی کہ میں آپ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دے اتے یقین رکھداں۔ تے دعا کریسو اللہ تعالیٰ ساکوں ایندے واسطے کامیاب کرے۔ وآخر دعوانا أن الحمد۔